ضلع کیچ ء 114 استادانی بحال نہ کنگ ء ہلاف ء ٹیچرز ایکشن کمیٹی ء چیردستی ء تربت ء پریس کلب ء دیما ادارکی شد ہڑتال کنگ بوتگ ء کیمپ جنگ بوتگ۔ کیمپ ء برطرف بوتگیں زالبول ء مردینیں ٹیچرز ساڑی بوتگاں۔ اے درگت ء سیاسی ء چاگردی گلانی راہشون ء جی ٹی اے ء باسکاں کیمپ ء تر ء تاب کتگ ء گوں ٹیچراں یکجہتی درشان کتگ۔ چہ ایشی ء پد آہاں روانکے ہم کشتگ ء شہید فدا احمد چوک ء سرا زہرشانی درشان کتگ۔ اے درگت ء میڈم رشیدہ ء احوالکاراں گوں تران کنان ء گوشتگ کہ ما کیچ ء ترندیں گرمی ء ابید زہرشانی درشان کنگ ء لاچار ایں۔ انکوائری بوتگ، قانونی ء کاگدی کاروائی بوتگ ء تقاضا سرجم بوتگاں، پمشکہ سروزیر بلوچستان جام کمال مئے بحالی ء فرمان ء بداں۔ پہ گیشتر و نوکتریں احوالاں سر بوگ ء ہاترا فالو و لائک بکنت وش نیوز فیس بک پیج ء و سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ء و بجنت گھنٹی ء بٹن ء۔